جعلی این جی او یا چی جو است سروے کنائینتا۔ آ سروے توکا جو است ما پاپولر ترین مردموں۔ حاجی برکت صاحب لیڈر آرا مزنیں بد و ردش کتی، بلے پدا ہمیں مردماں کہ اسلام آباد سرش کپ وتی ارزیاں پیش کناں کہ واجہ مارا مہربانی کنے، مارا وزیر اعلیٰ بکنے کہ ما سکیں بودناکیں مردماں۔ و چما بودناک تریں مردم اے ملکا را مان نے کہ واجہ ما ووٹ نہ لوٹی، ما خون لوٹی۔ گریب چک برو کوہ، گریب چک برو جنگ بکن، گریب چک جیل بہ بی، گریب چک گر و بند بہ بی، بلے من واجہ رئیس پارلیمنٹ ءَ، من تئی وزارتانی وہد بوتا، وزیر اعلیٰ بوتگے، تئی اینکا جستے اے مند و تمپ و دشت و بلیدہ نہ دیستگا۔ نون تو گوشے کہ واجہ ما جستے نوکی منا یک پروگرامی ہستے۔ اگہ کسی کہ شمئے ناما گی تو وتی سوشل میڈیا بریگیڈ آئی پشتا یلہ دیے کہ واجہ پلانی جستی گپار جتا، پرچہ پلانی گپا مجا۔ او حاجی صاحب مبارکباد دئیں کہ آئی کسانیں مدتیا گوں شارٹ نوٹسا یک جار جتا و مرچی آئی پنڈالا ہزاراں مردم اتکگ و نشتگ۔ اے حاجی صاحب ءِ کارکردگی ءِ، حاجی صاحب ءِ عوام دوستی ءِ یک واضحیں ثبوتے کہ اے 2.5 سال ءَ حاجی صاحب ءَ را یک موقع رستا، شما داتا و آئی وتی عوام ءِ خدمت کتگ۔ سیاستدانے کہ آئی کارکردگی عوام ءِ توکا شر بی، ہر وہدا جستے عوام ءَ را توارا پر جم، عوام جستے ہما حسابا دیما در کیت۔ و مرچی اے مچی ایں، مرچی کہ اے جلسہ ایں، اے گپ ءِ جستے ثبوت ایں۔ مئے حاجی صاحب بی، مئے سیاست چو شیشگ ءَ ساپ انت، مئے سیاست جستے تچک انت، مئے سیاست عوام ءِ سیاست انت، مئے سیاست جستے خوشحالی و ایمنی ءِ سیاست انت۔ ما اے وڑیں سیاست ہرگز نہ کنیں کہ ما بیائیں کیچا وتی حلقہاں، وتی عوام ءِ دیما مزنیں بلنگ باد دعویٰ بکنیں، بلے مئے سر پہ اسلام آباد و کوئٹہ بکپی، اودا مئے گپ جستیں تبدیل بباں۔ و کیچے توکا مزنیں سیاسی پارٹی ہستاں کہ ہمے سیاست ءَ کناں۔ بلکہ پیری گپیں کہ شما دیست کہ ہمدا چوکانی سرا حاجی برکت صاحب ءِ لیڈرانا مزنیں بد و ردش کتی، بلے پدا ہمے مردماں کہ اسلام آباد سرش کپ وتی ارزیاں پیش کناں کہ واجہ مارا مہربانی کنے، مارا وزیر اعلیٰ بکنے کہ ما سکیں بودناکیں مردماں۔ و چما بودناک تریں مردم اے ملکا را مان نے۔ و آ وقت ثابت کن کہ کئی بود و کئی کمال چنچو بوتا۔ دو سڑک و دو بلڈنگ جوڑ کنگ بودی نئے۔ بود ہمارا گوشاں کہ تو مہلوک کے زندگی توکا فرقی بیار۔ تو مہلوک ءَ را بحیثیت لیڈر یکیں چما بچار، مہلوک ءِ جست ءِ روزگار ءِ مسئلہ حل بکن، مہلوک ءِ ہما کہ زیر انتظام ہما نظام ءِ توکا نشتہ، آ نظام ءَ بہتر بکن، گڑا ما ایشرا بود گوشیں۔ اے بودی نئے کہ تو تربت ءَ منند زابدے و پدا اسلام آباد ءَ برو بگو چما چی وفادار ترین مردم نیستیں۔ و ما یک اسلام آباد ءِ جعلی این جی او یا چیز جستے سروے کنائینتا، آ سروے توکا جستے ما پاپولر ترین مردموں۔ واجہ پاپولرٹی ایشیں کہ دیما نشتا، یک تواری ءَ جستے ہزارانی حساب مردم کاہاں۔ تئی جعلی این جی اوز ءِ پاپولرٹی ءَ کس بے نہ کن۔ تئی جعلی این جی او جستے مندا، تمپا، بلیدہ، ہوشاپا سر نہ بوتا۔ آ چہ سنگانی سرا، چہ کمشنری روڈا نگوستا۔ بلے من گوشی تو چہ کوئٹہ سرینہ دیما در نیتکا۔ آ سروے ءَ بلکیں اسلام آباد ءِ یک سیاستدانے کہ آ بلوچستان ءِ گراؤنڈ ریئلٹی ءَ نزان، آ جو استیں باوری بکن، بلے آ مردم کہ ادا نشتگاں، آ شری سر زاننت بلوچ ءِ لوٹ چے، بلوچ جو استیں خوشحالی لوٹی، بلوچ امن لوٹی، بلوچ ترقی لوٹی، بلوچ تعلیم لوٹی، بلوچ صحت لوٹی، بلوچ روزگار لوٹی، بلوچ شریں زندے لوٹی۔ بلوچ ءَ را انقلابی نعرہ کار نہیں، بلوچ ءَ را خوشنمائیں نعرہ کار نہیں۔ 70 سال ءَ بلوچ ءَ را چی دیگ بوتا؟ تہنا انقلابی نعرہ کہ واجہ ما ووٹ نہ لوٹی، ما خون لوٹی، غریب ءِ چک برو کوہ، غریب ءِ چک برو جنگ بکن، غریب ءِ چک جیل بہ بی، غریب ءِ چک گر و بند بہ بی، بلے من واجہ رئیس پارلیمنٹ ءَ مریں وزیر اعلیٰ ءِ درخواست ءَ دئیں، مریں وزیر بی، ما اے ہبر ءَ نہ کتا۔ ما صرف ہم روز اول ءَ اے گپا جنیں کہ ما ہمے ریاست ءِ فریم ورک ءِ توکا، ہمے ریاست ءِ باؤنڈریانی توکا ما جستیں بلوچ ءِ وشنامی ءَ لوٹیں، بلوچ ءِ جستیں روزگار ءَ لوٹیں، بلوچ ءِ جستیں ترقی ءَ لوٹیں، بلوچ ءِ چک ءِ ایمنی ءَ لوٹیں، بلوچ ءِ جند ءِ ایمنی ءَ لوٹیں۔ ما ہچبر نہ گوشتہ واجہ تو کوہ برو کہ تئی گوما پلان زیادتی بوتا، تئی گوما پلان مسئلہ بوتا، تئی گوما پلان جنجال بوتا، بلے منی رائے اش ایں، ما ری پارلیمنٹ ءَ، ما ری وتی پارلیمنٹ ءَ وتی سیاد وارثانی واسطہ ٹھیکہ ءَ کاری، آ ہما ٹھیکیدار جوڑ کئیں، من وتی چکا شریں اسکول ءَ وانینی، او غریب بلوچ ءِ چک جست کوہ برو جنگ بکن۔ ہمے دگلا پالیسی ءَ، ہمے سیاسی منافقت ءَ مرچی بلوچ ءَ را جستیں ای آسر ءَ سر کتا۔ مرچی بلوچ ءَ را جستیں شپی نان ءِ جستیں مستحق کتا۔ مرچی بلوچ ءَ را ہنچیں دورائی ءَ آورتا کہ پورا ہی جستیں ملک ءِ توکا یک بدامنی پھیلتا، ملک ءِ توکا جستیں گونڈو رد کپگا ہاں، بچک تا جنک۔ و مرچی مارا نندگ ءُ اے گپ ءِ سرا سوچگ لوٹی، مارا نندگ ءُ اے گپ ءِ سرا جیڑگ لوٹی کہ آیا ما جو استیں اسرائیل ءِ یا انڈیا ءِ آہانی جنگانی ایندھن بہ بیں، آہانی جنگانی جو استیں وتی چکاں زوال بکنیں، یا ہمے ریاست ءِ گوما منندیں و ہمے ریاست ءِ توکا وتی حقا بلوٹیں و ہمے ریاست ءِ توکا جو استیں امن و ایمنی و خوشحالی بلوٹیں۔ گپ واضح ایں۔ دنیا ءِ توکا ہچ جنگ و جیڑہ کامیاب نہ بوتا۔ اگاں تو تاریخ ءَ بچار، بلوچستان ءِ توکا، پوری دنیا ءِ توکا 400 انسرجنسی بوتگاں، بلے آہانی جو کامیابی ریشو ایں، آ 6% ایں۔ اے 40 50 سال ایں کہ دنیا گلوبل ولیج ءِ شکل اختیار کتا۔ آئی توکا اگاں یکا دکا ہنچیں ماحول جوڑ بوتا کہ بالکنائز بوتگاں، بلے ریاست جو استیں نہ پرشاں۔ اگر ریاست نہ پرشاں، گڑا پرچا ما شما مخلوق وتی چکاں، وتی مردماں، وتی ہمسایگاں پرچا صحیح راہ پیش نہ داریں؟ و پرچا آ سیاسی عناصر ما مسترد نہ کنیں کہ آ نندا منافقت کناں؟ بلوچ ءَ را کاہاں ادا گوشاں کہ تو جنگ بکا، تئی ساحل برگ بوتا، تئی وسائل برگ بوتا، ترا ای مسئلہ ءَ گتا، ترا آ مسئلہ ءَ گتا، ترا فلانا مسئلہ ءَ گتا، بلے وت رونت تو جستیں اسلام آباد ءَ ہما لیڈراناں کہ ادا ای چوکانی سرا زادیاں، ہماہانی دست و پاداں کپاں کہ واجہ مارا جستیں مئے عرضی ءَ قبول کن، مارا یک موقع بدے، انشاءاللہ تعالی ما جستیں شمئے ہما کہ لوٹ ایں، ہما کہ شمئے خواہش ایں، ہمائی مطابق ما پورا کاہاں۔ واجہ ترا چنچو بلوچ موقع بدا، تر 97 ءَ بگر، بلکہ آئی پشتا سجیں قوم پرستانا جستے دا حکومت ءِ موقع رستا، کجان زام جتا ہاں، کجان ٹپ شانتا، پیش بدارے۔ مند ءِ روڈ انو جوڑ بوگا ایں، بلیدہ ءِ روڈ انو جوڑ بوتا، ہوشاپ ءِ روڈ کمو دیر پیسر جوڑ بوتا۔ بلیدہ و مند و اے علاقہ انو کالج انو اتکگا۔ تئی وزارتانی وہد بوتا، وزیر اعلیٰ بوتگے، تئی اینکا جستے اے مند و تمپ و دشت بلیدہ نہ دیستگا۔ نوں تو گوشے کہ واجہ ما جو استے نوکی منا یک پروگرامی استے۔ اگر کسی کہ شمے ناما گی تو وتی سوشل میڈیا بریگیڈ آئی پشتا یلہ دیے کہ واجہ پلانی جو استے گپار جتا، پرچہ پلانی گپا مجا، حق بجانبے، ثابت بکا۔ مرچی آرٹیفیشل انٹیلیجنس ءِ وہدے، مرچی جو استے مردم یک کلکے جو درستیں گپاں سرپد بی۔ 2014 ءَ تو روے سی پیک ءِ معاہدہانی سرا بیجنگ ءَ دستخط کنے، الیکشن ءِ ٹیم ءَ کائے، گوشے ما و سرپد نہ اوں۔ اے کدی بوتا؟ زن بلوچ انچو بیوقوف ایں، بلوچ ءَ را ہمینچو علم و سد و سما نیست کہ تئی جو استے زیئیں گپ چے بوتگا و مرچی گپ چے آں۔ انگت سرا باور بکناں۔ مرچی جو استے دو روچ بعد میں یوم آزادی ایں۔ ترا اقتدار رسی، تو جو استے پرچم کشائیوں کنے، تو جو استے پنجگورا ہوں ریلی کشے، تو آواران ہوں ریلی کشے، تو کوئٹہ ہوں ریلی کشے، وتی پارٹی ءِ جھنڈا جنے، بلے ہما وہدا کہ تئی جو استے ہمے نان کہ بند بی، تو گوشے چہ منا گو آزادی ءِ کار نی۔ دگہ مردمے تحریک آزادی منائینی، تو آرا گردے بازار ءَ مذاق کنے۔ بھئی گڑا تو چے ای کار کتا؟ تو زانا نہ منے کہ تئی ملک ایں؟ تو زانا ای گپے سرا تیار نہ ئے؟ واجہ وتی راہ تچکاں، بلوچ ءَ وتی راہ گشینتا، بلوچ زان کہ منی مستقبل گوں اے ملک ءَ ایں، وتی راہ تچکاں۔ انوں الیکشن بوتگاں، ما حکومت ءَ ما گپ جت نہ کنیں، بلے کیپٹن شاہ مرادی بیٹھک ءَ چے بوتا شما مہلوک ءَ نہ زانتا؟ اے سوشل میڈیا ءَ فوٹو نہ دیستگا؟ 2013 الیکشن ءَ پیدارک ءَ چے بوتا؟ سید احسان شاہی ووٹاں کئے ٹپ جتا و ہراب کتا؟ زنا ما نہ دیستگاں؟ الحمدللہ 1400 ووٹ چون کپتا؟ زنا ما نہ دیستگاں؟ ما درسن دیستگاں۔ واجہ اے گپا تو اسلام آباد آرا بجا، بلکہ ترا باور کن، آ ہم باور کنگا تیار نہیں۔ تو ہرچی بگوشے تئی عرضی قبول نبی۔ آ عرضی قبول کنو نوں ترا زاں، نوں دگہ رنگی بیا۔ ما زیادہ خبر نہ کنی۔ مئے 2.5 سال جو استیں مرچی کارکردگی کہ شما مخلوق اتکگے۔ و ما ہر چیزی کارگزاری کتا و انشاءاللہ تعالی مزید ہوں جو استیں عوام خدمت ما حاضر ایں۔ و ما کوشش کنیں کہ ما جو استیں مخلوق ءَ را گیش سے گیش جو استیں ریلیف دات بکنیں، گیش سے گیش آہانی کاراں بکنیں، آہانی واسطہ جو استیں ہما بنیادی ضرورت آہاں بیاریں، تعلیمی نظام ءِ توکا بہتری بیاریں، صحت ءِ توکا بہتری بیاریں، روزگار ءِ جو استیں مواقع پیدا بکنیں و مئے جہد جاری انت و انشاءاللہ تعالی ما دراہ جو استیں یک جاگہ مئے جہدا دیما بریں۔ و ما شمئے باز منت ءَ گریں، ہادی صاحب ءِ منت ءَ گریں کہ آئی وڑیں پروگرامے کتگ۔ و ما اے امید ءَ کنیں کہ 14 اگست آہگا ایں، شما جو استیں جوش و خروش ءَ 14 اگست ءَ منائینت و اے خوف ءِ ماحول ءَ پروشے، یکے ءَ را ہمت کنگ لوٹیت۔ و اے خوف جو استیں، ہما روچ ءَ مئے خوف ءِ ماحول پروشت، سجیں مسئلہ حل باں۔ گوں اے گپاں شمئے لک منت، مہربانی۔ لہر کے ساتھ۔